أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم معزز سامعین السلام علیکم دعا ہے کہ تہاڈا قدم قدم چل کے آمنا محقیر دا پڑھنا زہرا دا پاک بابا اپنے پاک دربار چ قبول فرماوے جنہیں بھی بیٹھے ہو ماشاء اللہ بابا سے بلند ایک دفعہ درود پڑھ لو سونے نبی دی ذات تے کوئی زبان خاموش نہ رہے صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیہ حبیب جنو جنو آندا ہے بابا دے بلند پڑھ لے صلی اللہ یا رسول اللہ وسلم علیک یا سخن کے شور سے سخن کے شور سے کچھ کٹ کے نات کہتے ہیں روایتوں سے ذرا ہٹ کے نات کہتے ہیں بھائی کیا بات ہے ہم تو روایت ذرا ہٹ کے نات کہتے سبحان اللہ حسن کے نام حسن کے نام کا کھاتے ہیں گھر میں بیٹھ کے خدا کے فضل سے ہم ڈٹ کے نات کہتے ہیں خدا کے یا رسول اللہ محسن بھائی کیا بات ہے بہت خوب خدا کے فضل سے ہم ڈٹ کے نات کہتے ہیں کیوں نہ آنکھاں جدا جگ پروانہ بولو جڑا جڑا سونے دا پروانہ ہتھاں بلند کر کے کہے سبحان اللہ آ جدا جگ پروانہ جدا جگ بابا سیدہ
حسنین دا نانا اے پڑھیے بابا اے سیدا دا حسنین دا نانا اے تسی بھی ناتھا بن جو آ کے پڑھیو سیدا دا بابا اے حسنین دا نانا اے ورگن کوئی ورگن کوئی سبحان اللہ پنجابی نام دے دو شعر ایک سیدے دے اشعار انشاءاللہ اپنے دتے ہوئے ٹائم تو ایک منٹ پہلے بھائی دے حوالے میں کراں گا ایک دفعہ گج کے کہہ دو سبحان اللہ ہاں ہاں آ رب یار بنایا ہے سونا سارے زمانے تو رب یار پڑھ لو تسی بھی پڑھ لو اگا دن ہاتھ بن کے پڑھ لو رب یار بنایا ہے سونا سارے زمانے تو سارا حسن لٹا چھڈیا سارا حسن لٹا چھڈیا محبوب یگانے تو پہلا شیر بڑا باکمال شیر آ جینا تے مرنا سکھ حیدر دے پتراں تو جینا تے مرنا سکھ حیدر دے پتراں تو جینا تے مرنا سکھ حیدر دے پتراں تو ول سکھ لے سخاوت دا زہرا دے گھرانے تو ول سکھ لے سخاوت دا زہرا دے گھرانے تو بڑا خوبصورت شعر آئے مختاجیاں مک جاسن راسی نہ کمی کوئی مختاجیاں مک جاسن راسی نہ کمی مک جا راسی نہ کمی کوئی بس اک واری تو اک واری تے منگ دے سہی حسنین دے نانے تو او اک واری تو منگ دے سہی حسنین دے تُو کہ ان کی نعتوں کا میرے لب سے حوالہ نہ گیا
हो गई रात मगर दिन का उजाला न गया। मैंने एक बार कहा आका झोली मेरी खाली है, फिर इतना दिया सरकार ने मुझसे संभाला न गया। ते पढ़िया एक बारी तू मंगते सही हसनैन दे नाने तू कदर हुसैन कदर हुसैन दा कदर हुसैन दा मियां कूफी की जान जाने हुसैन दा नाना कदर हुसैन दा ओ ज़ैनब जाने तया जाने